سفیر ڈونلڈ بلوم کا کہنا ہے کہ امریکہ اور پاکستان میں عوامی سطح کے تعلقات ہماری بڑی طاقت ہیں. صلاح الدین کی رپورٹ. امریکی سفیر ڈونلڈ بلوم لیاقت میموریل لائبریری میں قائم لنکن کارنر کا معائنہ کیا اور اسٹارٹ اپ لیب کا افتتاح کیا. تقریب سے خطاب کرتے ہوئے امریکی سفیر نے بتایا کہ اسٹارٹ اپ لیب سے کاروبار کا شوق رکھنے والے افراد مفت جدید ٹیکنالوجی اور آلات استعمال کر کے اپنا کاروبار شروع کرنے کے خواب کو حقیقت میں بدل سکتے ہیں. امریکی سفیر نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا کہ امریکہ اور پاکستان میں عوامی سطح پر تعلقات ہماری بڑی طاقت ہے. What we're really excited about is if you look at, for instance, in the United States, the tech giants, they all started with just a couple of young people with some good ideas. United States ki government ki taraf se yahan pe establish kiya gaya hamari libraries mein ke bachchon mein jo hamare jo visitors hain unme reading habit ko promote kiya jaye. Karachi mein apni nauiyat ki pehli jadid amriki startup lab naujawanon ke liye robotics 3D printers ki sahuliyat se less hai. Mohammad Salahuddin, ARY News, Karachi.